وتی قدرت پیش دارگ ءَ۔ وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً نُسْقِيكُم مِّمَّا فِي بُطُونِهِ مِن بَيْنِ فَرْثٍ وَدَمٍ لَبَنًا خَالِصًا سَائِغًا لِّلشَّارِبِينَ۔ دلیل قدرت، اللہ وتی قدرتاں پیش دارگ ءَ انت۔ وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً۔ جانورانا، چار پادانا، بشکل بز و بشکل گوک اشتر شما گندتن۔ نسقيكم مما في بطونه من بين فرث ودم لبنا خالصا۔ حیوانانی، ساہدارانی، بزئے شکلا، گوکئے شکلا، اشترئے شکلا، اے شیران ورتن، شامنے لاپا و معدہ آئی شیر در کاینت، فرمائنی کجاینت؟ من بین فرث و دم۔ معدہ ءِ تہا ہما خوراکانی کہ اے ساہدارا، حیوانا، جانورا وارتگ انت، ہما ہضم بینت، تو لہذا بحیثیت گندگی، بحیثیت فضلہ بہ معدہ ءِ تہا انت۔ و معدہ ءِ شما گندگیان و برزا خون انت، جالا گندگی انت، برزا خون انت، نیاما اسپیت رنگیں شیر انت۔ خون پما بدن ءِ رگ و ریشگانی تہا رونت۔ او شیر بہ ما ساہدار ءِ گودانان رواں۔ او گندگی و لڈ ہما معدہ ءِ تہا پش کپتگ انت کہ چہ وقتا کہ آوانی درآیگ ءِ وقت بہ بی کہ آ جالا پہ کپت۔ اے کئے کنگا انت؟ واب و آگاہ۔ اے اللہ ءِ قدرت پیش دارگا انت۔ توجہ کنے تہ نہ، گٹ منی ون نہ بوگا انت۔ شمئے توجہ ہم مبی۔ اللہ ءِ قدرتاں سک۔ معدہ ءِ تہا بزئے، پسئے، گوکئے، اشترئے لاپ ءِ تہا، معدہ ءِ تہا جالا گندگیاں لڈاں، برزا خوناں، نیاما شیراں، نہ جالا گندگیانی بدبوئی گونی شیران گون انت، نہ برزا خونانی سوریں رنگ گونی شیران گون انت۔ اے صاف و سترا چون زیبا انت در کاینت، خالصا سائغا للشاربین، و ایشان کہ تہ پہ خیر نوش کنے، اے گٹا چون جو آسانی آدیم بیت۔ نہ جائگے لوٹی، نہ پرنچگے لوٹیتیں، نہ گٹگیرے لوٹیتیں، اے انچوش گٹا آدیم بیتیں۔ و ہاضمہ ءِ واسطہ جوان انت، قوت و طاقت ءِ واسطہ جوان انت۔ اے قدرت کئی ایں؟ اے اللہ ءِ قدرت انت کہ وتی بندہانا چم دیست ءَ پیش داریت۔